Damur durmadaki layıkoya mezanim layıkoya ku Sevara. Çor dvara da ki aka trinka tece tu sevara bu. شما دی برادرام کسخ شما اکا دین سالم واله که دوار سالم شما دی اکام شما دی برادرام کسخ شما دی شروع نار اما کسخ شما دی برادرام چیکار پا هیچ اکا جو همی فیلم کان تروای Zvoje šabjalnin dodal še na rami v filmu. Ovaj, star vay kartuni. Sozi brat, meşe şıgı. Yani ismim için salon vardı ki var salon hoş olmadı ama kasa hoş olmadı ku. Kami panç ay khidma. Am khibran rost. Akhta kami jom panç akhta. Var adı. Var da akhta. شما دی برادرام کسخ شما دی شروع نار اکای ترینکا اکای امید اکای شرف جون هسته شیرنار همتون وارتون اگذارونین شیرنار
Akay Sharafjon da efir hasti. Akay Sharafjon, Akay Trinka, Akay Ummed. Akay Trinka hasti. Akay Trinka. Akay Sharaf. Akay Trinka hasti. Akay Trinka. Akay Trinka hasti. Akay Trinka. Akay Sharaf. Boşa akacını ya hoy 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 na İslam giri. Akay Ummed da amcab da. Akay Sharaf. Akay Trinka. Onun hepsinde. Akay Sharaf hasti. Akay Sharaf. Akay Sharaf da efir hasti. Akay Sharaf. Akay Sharaf da efir hasti. Akay شما ده برادرام و کسا لایکو را خوار میگیریم شیرین نه حالا اکد برو خی گذرونیم او خی بایا باره اکد چرا اگه بچه ما سیلکات پارتون نایده اوزی سیلک را او همون تلفون تا اوزی بودی تست که نماز باید برگه سیلکات نپان تست که کم اجداد دو کزا گاب نیست اوزی نبومید چی بچه Akay Umed'e zaten lajka. گاب نیست اکان زنده باشه اکان امید زدم لایک ای گپت ندارم اکان امید گپت ندارم شیرینا برادرها لایکو را خوار میگیریم شیرین نه لایکو را خوار میگیریم نیکه Merci. kaç giriş ha? Nerede mesela? Okuyayım ne durayım Hiç. yaparım şaka yaparım ne bileyim adamım şu an زدم لایک ای گپت ندارم اکان گپت ندارم شیرینا
برادرها لایکو را خبر میگیریم شیروی نر اکای شرف اومد یا اکای شرف برادرها لایکو را خبر میگیریم اکای شرف اومد یا این اومد سرش کن گپ ندارم اکم این آوازی سرش میکنیم شیری نر اکای کی ترینکا تجه شیر نر 2 سانتیمتر رو ری بچه چه اکای ترینکا تجه اکای ترینکا هستی ده افیر اکای ترینکا اکای ترینکا ده افیر هستی اکای ترینکا اکای ترینکا ده افیر هستی tamam 2 متر رو اکای ترینکا تجه براتون گام نه 2 اثر رقم 6 ده خوشمان نیست برای سادی برای رقم 6 ده خوشماندو نیست رقم 6 ده 2 برای تمام واکا اکای ترینکا سات فویجا 2 برای کم رقم 6 ده خوشمان نیست رقم 6 برادران می نویسیم رقم 6 ده خوشماندو اکای شرابون رقم یکش برای بده هفتش یک دو وارا بود هفته وارا دوباره اکای کی شرابون نه ساعت دوری کدومش بود نبود اکای ترینکا تجه رقمی 4 وارا بود 2 درو واردی 2 ساعت دوری اکای امید رقم 5 وارا بود 6 وارا می دوری اکام اکای امید رقم 6 تمه دوری برای اکای امید اکای امید رقم 6 نه برای رقم 6 اگم خوشمان نیست برادر رقم 6 رقم 6 خوشماندو نیست رقم 6 900 روبلی برای یا که این 6 کارکشم برادر رقم 6 خوله همین 6 کارکشم 300 روبلی ساعت تیمان دارم که نه ساعت دارم مدام اور هم مشغول رو برادر پادکست لایک رو میزنیم برادرو نفرین لایک رو میزنیم 3-4 تا باشی 4-5 تا دیگر نزدگی میزنیم لایک رو میبریم برادرو برید اون کار تو 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 2 3 رقم 6 پاس قطعش کسی میزنه برادرها 4000 ویگریش 3 تواره بود رقم 1 20 رقم 2 12 رقم 3
10 رقم 4 10 رقم 5 22 رقم 7 20 رقم 5 با 22 رقم 5 اکا امید خوش شود شیرینا می نویسیم برادرو رقم رو می نویسیم برادرو 6 و 5 گیر براد 6 و 5 اکا امید 6 و 5 ترینکا 1 2 3 7 بوزی اکا شرف رقم 4 خوله برادرو رقم 4 14 نفر این برادرو لایکو را میزنین اکا شرف جون شرف رقم 4 خوله برادرو رقم 4 برادرو خوشمانده باشین می نویسین رقم 4 خوله شیرینه رقم 4 برادرو رقم 4 خوله شیرینه رقم 4 رقم 4 خوله برادرو رقم 4 رقم 4 خوله برادرو می نویسین رقم 4 برادرو رقم 4 خوله می نویسین رقم 4 برادرو خوله رقم 4 زاویدین سالم 4 گیر چک همه پارتنر کا اوکی زاویدین چک همه پارتنر بچه اوچا زاویدین کل پارت افتون که پارت اگر که زاویدین روز میبینم اکنون روز اکم میبینم 300 روبل اومده بده اکم اخیره اکای شرف رقم هفته اکنی وزور دوری اکای اسرگون اگه سه اخته اکتا دوری اکای اومد 5 6 اخته 3 و 4 دوری اکای زیودی رقم 4 اخته 9 9 کسی میزنه از او را 800 رو شد رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 رقم 5 21 رقم 6 11 رقم 7 22 رقم 3 با رقم 7 وره برادرو صدی وره خوشمندم می نیسین صدی وره برادرو برادرو وره نه صدی شروع نه صدی وره رقم 3 با 7 14 نفر برادرو لایکو را خبر میگیریم شروع نه لایکو را خبر میگیریم پافتور اکا ترینکر واره شیرنا یک دو بارا اکا ترینکر یک دو بارا اکا امید رقمو تامید رو اکا امید
ضعیفی راستی اکا امید ضعیفی راستی اکا امید اکا امید ضعیفی راستی اکا امید اکا شرف 5 وارا روز اکا امید نمید رو وارا وش اکا شرف یا پرسیم کنی زمین ضعیفی راستی با پیش تو که شرف جون چورا پاس کرده گه چورا گریم تا نمیشه آبا رقمو دواره نمید رو اکا وای وزی واره اخیرت گرفتی فهمیدی چورا دوره آقا جانا که وارش دیگه وزی یکو 3.5 وارش دیگه نه اخیرت واره نبود اما اخیرت خولیه 5 شد چرا فهم میفروشیم میفروش نیسیسته بانم که یک از پرسای درو کنیم بگیری بیو وای کنیم وای اکمال عبدالله سلام چانسمیه برا اکا اکمال جان خوش اومدی شیرنا روز بفکن رقمش در اکا امید میدرن صدیه شیرنا شیرنا روز بفکن رقمش در اکا امید میدرن صدیه شیرنا صدیه اکا اکمال جان بفکن اکا امید روز رقمو اکا امید اکانی درو اکانی چی میگه اکای فوزیل محمد و چنان با 5-6 خولی نه 5-6 خولی نیست اکای ترینکا تجیه از سوی وش میدره شیری نه رو بفکرم شش که میگه 5 خولیه 5 خولی بوده 6 گرفتم 5 خولی های شش اکای امید رقم 5 خولی های صدی واره شیروینا اکای اکمال اکای کی 5 هم بگیر 5 هم گرفتیم تا تمام اکم رقم هم پرش شیروینا آنجا کاک ما گرفت نه اکای امید هر رقمش درو کنی خیابیش نیکون 300 روبل اکای فوزیل ویگریش 1800 داد باز این صدی واره رفت سوده بارودان هانجا گیری فوش سوی بوش اکا ما جون 5-6 واره دو واره دور 800 دور اکا اسمو یک دو سه دور داد اکای ترینکا تجیه اکا شرف رقم 7 دور داد چورا واره دور 600 رو دور کنیم کس میزنه 5 دور 800 5 دور 800 اوشا لوتی بوی اکای ترینکا تجیه نموش لوتی بوی اکا اگمال جون 5 سوی بوش درو وار شیرنا هر در رقم شد درو وار دگه کم رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 10 رقم 6 10
رقم 7 22 رقم 4 و 7 واره برادرها 2900 واره شیروی نر خوشمندم می نیستیم 2900 کروچی جونیست اینا اکا اگمال از کن 2900 بیست و یکم رقمشون خولی شما میدروی 2900 با واره یک سه واره اکا اگمال از اینا جوش اینا دوش خولیش دگندون 100 متروی اکا اگمال 2900 اکا چانسیمی دیگه دورم برا چانسیم دیگه دورم نگاه کن امید که امید 1600 دوره 1600 دیگه اکا اکا امید 1600 دوری اکا خوشمندای واره 2900 رقمی دو خولی ازراجه 6 پوند اکا امیده کن یکم چدرو را با میفهمیم خولی هست نیست بو اکا امید یکم رقم تمید روی اکا یکم رقم دمید روی تقای پخویست سلام علیکم و علیکم بر سلام تقای پخویستم بیو خوش اومدی نه اکا اکمال 2900 ده نمید رو مدار برادرها 2900 واره شیروی نه رقمی دو خولی ازراج ده امید نه پاس دوش 5 6 خولی های چی گپ های جا هر دوش به تقسیم کن امید علی 300 هر دوش ده دویدروم 300 ده هر دوش میدروم تقای پوکویس 2900 واره شیرنا رقمی 2 5 6 خولی های برادرها رقمی 2 و 5 6 خولی های 2900 واره شیرنا خوشمندم می نویسیم اگر سه رقم دیگه گذره برادرو چی هم بچه واره نیست ایجا کو رقم چود رقم چه بسه یه تصفیه بلا اون ایشه جواب کن یاد ندادم که ایجا باید نیست کرده بگم اکا همه پافتور های بو ما باخدو واره گفتا 6 تا بلا با هم دادم یک گپ ندارم اکا تقای پخویست بو ما دو تو زدیدم گران گران وقت 22 گفتا خوب میشه ما 6 یکم 10 کیلو کردم و فکرم اکای کی امو هر چای آدم ایوخی شما بریدم او برید یو خی اکا هر دوش رقم خودت بود اکای کی واردم مدرومادی اگون گپش نبود بریدیم اگون گپش نیست هفتو وای 5000 4000 بودم میگی 5800 5800 بود تقوی پوکویت مرام 6 تام نگاه کرده هیچ خیلی استول کرده گفتم 100 فویز اکر اینا 100 فویز سه بود رقمی چو گپ ندارم اکم نیوز بست اکم می پاکتور اکای تینکه تیجی پاکتور تقوی پوکویز گپ ندارم شیر اینا خیلی ساعت هم اوجه چند شد 10 شد های سهر فیل اگای کرگیم ولی سر پول نی چی شدیم سر پارتو اوزمه پارتو مکن هفت چور اخته گوه هفت چور اخته اکا کی شرف نیمتلوی اکا شرف جون خوب اکنید تقای پوکویس نکنه صد فویز شیر نه نبارد با کاری خوبی خوب کدگی اکا صد فویز شیر نه او اکم خون
سلام علیکم آقا چند سنه کویت آقا کویت و علیکم بر سلام یک کارت 300 روبله بگیریش 1800 شیرینه آقا شرف جون و چافت چورایه پانچش ایه پافتور هم پافتور موسیقی شهدو پارتیم آقا شرف آقا شرف هم 1322 da پارتون شیرینه 1322 da پارتون شیرینه چنده خود آقا شوه تیوی 300 روبل یک کارت آقا جون بگیریش 1800 از رقمو پر شیرینه آقا قوی روز جای خولی ندارم شیرینه رقمو پر اوزی 300 روبل اکای امید 5-6 اخته 1000 روبل دوری اکای اسلام 1-2-3 اخته اکای شرف 7-4 اخته اکا جون 2800 دوری آقا ترینکا تجای با اسلام و آقا اسلام را بازی میکنم خیلی شد و یک دسته و همه گرفت لبوی کسی داره اسلام میگشه آقا ترینکا تجای آقا شرف جون رفتک شیرینه زور اگانی اوزاد نامد یک دو سه چور هفت یک دو سه چور پنج شش هفت چور پنج شش هفت وین آوه یک سوری برو کویر تایکو کدومش خول یک لطفو اکای لطفو 1-2-3 اخته رقم یک 21 رقم دو 20 رقم سه 21 رقم 4 21 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 رقم 3 رقم 4 ورای برادرو یا خوشحالیتی بود خطا نکنم 22 یکم 22 نکنم رقم 1 رقم 3 رقم 4 برادرو ورای شیروی نه اگر خولی میشون میگرفتم گاب نیست اگر قویت نی نوازی یکم برادرو رقماشون اگر پاس کن صدینا بیو ورا درو شیرنا 7 ورا دو ورا اکای ترینکا تجه دو ورا اکا امید 5 ورا 6 برادرو با فکرم خوله صدی ورا خویشمندی رقم 6 نیست خویشمندی رقم 6 نه صدی ورا شیروی نه نه صدی ورا برادرو شش واره برادرو رقم 6 خویشمند باشن صدی واره برادرو 21 نفریم لایکو را خبر میگیریم برادرو برادرو رقم 6 خولن صدی واره خویشمند باشن می نویسیم این 24 نفریم این لایک 4 دونه بچه چه خالی میشه لایکو را میزنیم برادرو ای بچه ها لایک موندم بی پلای یکون جوتون کم نمیشه 24 نفریم 4 دونه لایک ای بایی ما اینجا نگاه دارم کنی باردارون لایک ها را میجقیم سه چنه چی چنه رقم 6 خولی های سمه فرده بودوی ما اوجه 6 تاشید برادرو ما لایک ها را ایسو کرسم نه 3 کس موند برادرو لایک ها را میجقیم از اینا که ورن 100 روبل از وای میکنیم اعلام میکن شرجون ایمان تو فهمو 8 نفر 321 خروشک شدم یا خارتاش واشته 8 نفر 8 تاشید لایک برادرو میزنیم لایک ها کدوم لایک زدگی نیست شیر نرو با پوچه بلاغت و با شپلوغ زدن میگیم لایک ها خوشمندی رقم 6 26 نفریم لایک را خبر میگیریم رقم 6 نباشه برادرو میکشیم خاطر دامی 6 کار
رقم 6 خوله برادرو خوشمندا باشم بنویسیم. رقم 6 خولیای. Saşa çizgiler yapar çıkıyor. یه سلام و چای فان دست در سلفان در کانال بقاگی این خیلی نمیشه 5 خودم زن این خیلی نکنیم لایک ها بزنیم بس سر اصلا باکتی باشه تا با مشت و لطفو جوی یه بخاطر زبانی مدریم یه گپ ندارم اکای ساشکا ساش براتوخا شما دین Akay şarap çor hafta zora da azor saat dori akay trinket teje yak dil set vara da akay umid panja vara drovadi saat rubu dori rakam şaş khole vachu. گاو نیست اکای شراب گاو نیست خوشمندی رقم 6 نیست برادر خوشمندی رقم 6 میبریم برادر کارترا 3 4 5 7 1 2 5 7 1 5 7 1 2 3 رقمی پست کارتی 6 کسی میزنه 4000 برادر اوشا رقم 1 Sever oldu. 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 رقم 3 با 22 رقم 3 اکای ترینکا تجه اوش شواتا شرینا 4000 من ایسه برادرو ها Var akıllı küçük var. یا دسته ترینکا تجه Kaşımı kabım. سیرگا کی میگم اکای قیام شما ده اکای قیام شما ده شرینا 7 4 اکای شرف 6 گیر اکای رقمی 5 خولیه بارود 5 شاش نیسته کو همه پفتو روی هم رقمی Akay خودم mutlu parça tamam. اکای ما جم 500 دیگه می پارتیم شیرینا اکای امید حمزه ایتو چی کنیم ایستم کشو یا تا کفونس که نگم مرا میگم اکای حمزه فایزو شیرینا ایتو چی کنیم کفونی و ایستا بکشو یک تا بکفونی گپ ندارم شیرینا سلامت باش اکای حمزه میبریم برادر کارترا 1 2 3 4 5 6 7 4 5 6 7 6 7 برادرها چه که اکای امید بیوید همون کارترا هوی میکنیم شیروی نه Akay şarap haft çor akta akay azor 300 rubu dori akay trinket teje yak dil set akta saat dori akay umid panja şaş akta çekta part. برادرها 23 نفریم لایک همه زنیم شیروی نر لایک همه زنیم اکای صدری عظیم و سلام و علیکم برسام اکای صدری خوش اومدی شیرینا برادرها 23 نفریم نه نونا لایک های میزنیم لایک را شیروی نر موزی اکای امید کجا شد
Akay Bobocan Zokirov salom. Ve aleyküm var salom. Hoş olmadı Akay Bobocan Zokirov şerinal. Da taşıdılay. Bızane barodaroz bızane 20 kase 20 ta like neşe şeroy na. Bızane be play like mundan. Akay Umed kuca şide Akay Umed. Akay Umed. Akay Umed Asya Akay Umed. Akay Umed ne parte bu rakamı ta furuş nemunum şerina. Akay Umed ne parte rakamı ta da furuş memunum şerina. باز یک مینوت آخه اکا 5 مینوت چی داخی مردم هم جداد کشته بازی خنک میشه آخه اکا اومد الو ای بچه عداش که بخ دو گنده داری باید کدی مردم هم تست که اکا اینا برادراز چکش میبیاش دیون نه نه اوجا چک وای چک پارسو da internet چسبیدن اوز چک همی پارته اکای سخی 5 شج اکای سخی گرفتگان رقم شرینا شش کردیم ها بچه خیلی اکای شرف جون شیر نه همین ما هم جدا داریم بچه شن خیلی دیر کچکو کنیم بخدوی چی خالی چک پارتویشه بیا برادرو رقم 5 6 خوله شروع نر خوشمند که مرحمت می نیسیم رقم 5 6 خوله اومد با ای کمبا میگیریم شد چک شروع اینا که رقم 5 6 لخوشمند ای بچه تو نام با این نمره کارتی من تو همجا وزی وای کدی کو دو ذکر پی نیست آها وزی هم مینوت بستو این اینجا اکای نپافترین نیستا که زبیر بانک اکای نپافترین اوجه نیستا
رحمت که هم اکای نپافتریم شیر اینا رحمت بچه و چا من موقع زکر کنه گو کیم کدوم کلین تو زکری پیت کارسودیم گو من روزه زکر پیچه اونجا تو باید پارتنش دیسته اینجا گیر ماده و بوی مرگان نه اکای نپافتریم شیر نار وای کدای کجا اکای نپافتریم نیستن نمیو ترمون براد بازی میمونو نه اکای نپافتریم موندای کو نه اکای نپافتریم گپت ندارم اکای نپافتریم شیر اینا گپت ندارم بچه و چه آنم خواهید کامون اشیب کوی مو اشمو شیروی نره وای خطاگی اونه یفتان گیری بچه و چه وای نمیدونم جوری سیاه نمیشه، پاپه هم. علیکم سلام اکرم سیاه خش اومدی سیاه بچه و چه خش اومدی وای نمیدونم موقع باید دیسته پارتو میدم اما خواهی کن زکر پیچ این او زکر مجون زکر بید میکنم شو زیست یه اکا همجا بیا اکا نپافتری موندگی اکا من بومده نه جایا کم موندگی بوده این اونجا یا اکا موندگی های اکا نپافتری موندگی شکو نیستم باید کنم نیستم بچه نست براد کدوش دارم بودم امسا دا کدوش دارم بودم بابایک از بعد یک زمان زنی بو خیلی اشنان میدونم پانچه شایمه برو بودم ارزون نکی یا چیز دار کردیم دا هیچ گاه نیست اکا شرف جون اکی یکی خطاگی میشه یک شیر اینا همه شای به اون شیفا تلفن های دون داده از کدام عروسش داده از کی داده کی شاو جای خالی نگاه دار شیر گذاشت برا سونشو 500 اومده اکای کی نول نوله نول نول اکای کی امید جون شیر اینا یک دو سی چور پنج شش هفت یک دو سی یک دو سی چور پنج شش هفت رقم یک 10 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 23 رقم 7 با 23 او شاتا کهش شرف من تکون اکرم سنزیدم سنزده سلام علیکم برادر ایچ خیلی نمودی بوزی ترینکای توجیکه اکای کی یک رقم 300 روبل بگیریش 1800 امید پاس برادر رقم 5 6 خوله اکای اگمال نو نویسود عبدی شیر اینا اکای لایک چی شد لایک ها زمین بواسطه ایتیا اکای پنج مرگان شش گیر مونده. شش گرفت اکای مرگان 5 6 چه کروی کشیر اینا خارتا را برادر علیش میکن خارتا که نشد نمیشه برادر دیگه کشیده شانسومه 300 روبل 300 روبل اکا اگمال خود در رقم اگر تگنه سموش پیش خود بوی مرگان ایستگیار اکاش اگمال اکای ترینکت جان پاکتور کدام؟ باید پاکتوره هم
شیرین چکش به تمام. کارت زکریفیت کی کردم من شیف ها چی بودم خیلی استغفرالله گویی ها نه وای موندان در فهم Şirdaka Şarafcol, I have to chol isut dini mazor toza dori. Minus kadagim şa. دو هزار اکای بوی مرگانو ما Zaruruma chol sadaka mirgan dori. Bu mirgan ya 5-6 azor chol sad dori akay trinka tece yak de saxta normal akay şaraf chol akay dini mazor dori. یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده 14 15 16 17 18 19 20 21 اومدگه اکای مرگان بوی مرگان Azor parto. Oz me partem boy mergan oz me part. Eki boy şaraf me partem oz şerna. Paftor akay trinka. Gabres şerina paftor karagem tavaçe uça. Paftor karagem. Rakam yak. 20. Rakam 2. 10. Rakam 3. 20. رقم 4 11 رقم 5 21 رقم 6 21 رقم 7 12 رقم 6 و رقم 5 وره برادرو هر دو شاکای بوی مرگان های بوی مرگان نه 100 روبلی واره شیروینا ناسترینو نیست همه بزنه با همه برد بوی نترسیم بزنیم تو نول شنم تو برادر خوشماندوی واره هسته خوشماندوی واره می نویسیم خوشمندانی واره برادرو می نویسیم شیروی نر چور واره کش شرف سه واره کش ترینکا رقم 127 خوله برادرو رقم 127 اکای شرف یاس مینوس که می پرد اکای کرم یک اکای کرون رقم 1 واره اکای کرون 100 می پرد اکای کرون نور شده بودم پس کرده بود ساش این رقم 1 میزنن چی براتو میکرون خشم آدی میزنی برادرها رقم 27 خوله شیروی نر 27 Akay lut boy na dor akay lut boy. سه شدرو که اکل تو برادرها رقم 27 خوله شیروی نر اکای کرم 1200 گذاشت خوشمن نباشه برادرم میکشمم خودم در قرطرم اکای شرف 1000 روید کردم تا شیرینه رقم 27 خوله هم چی؟ دیان وارا گسرا کردو تو بود Ya hakun mu? رقم 7 برادرو خوله رقم 7
رقم 7 خویشمندان نیستن. رقم 7 بوی میگم 5-6 دواره ده 1400 دوری اکه لوت بوی این سه دواره ده اکه شرف تورا واره دواری 600 دوری اکای کون یون کردی؟ یکا اکه کون رقم یک اخته 300 دوری اکای لوتی بویست. اکای سشکاوی همین رقم 1 بزنه کی یا 50 تاگش کنه 2 3 4 5 6 3 4 5 6 1 2 3 1 2 3 رقم 7 پس تقارتاش کسی میزنه برادارو 5000 ویگریش روی نه. رقم 1 21 رقم 2 سه تاداما ترینکا رقم 3 31 رقم 4 10 رقم 5 11 رقم 6 21 رقم 2 بس سه تاداما او شاتاکای ترینکا تجی bu trinka şey. Akay krom baftol ya. Yardisi akay kinayse hem bolu rakşuni dokne yakın kinayse ge. Akay ekran yardisi bolu ani yok yardisi giriftagan şerina. Mercan pafto. Boy mercan pafto. Haftor. Ne işe? Ama da ka o şavata. İkrama gün begiri rakam. Sana giri kandım. Oku yardisi giriftagan bolu da ima. شرف شرف Akay şarafjon rakam tame giri akay şarafjon. Akay şaraf hasi da efir akay şaraf. Akay şaraf da efir hasi şerina. yakım yak akay kron yapıyor Ya akay ekran ise ge. yakım akay جد سه چورا خشر نخلگیر یکم اکای کرون حساب دار رقم 7 اکای کی میگیره چیچ نبوزی که نیم اکراد و دیوار رقم وارا دو دی برادر لایک بزنه با خاطر زبان نوداریم اکای ترینکا تجه شیر اینار دا افیراستی yakın yak akay kronla istabda şerina akay şaraf haf چور akay kron ne te yak şateşat yak düse çura akay trin karametin akay kronjon rakam yak ava me kafa gavnes akay kronjon rakami yak ahta şerna düse çura akay trinka ho gap na dorum akay trinka şerina hamam yadgarim onu mefahmim şerina خوب ayda میبریم قارتر بار دارم 1 2 3 4 5 6 akay luk boy rakami ya 2-3-4 ayakta yakacağım akay mergan 5-6 ayakta zor 800 doğru 800 rubl doğru akay kron rakam ya ayakta no akay şarap rakam ya ayakta 300 rubl doğru رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 10 رقم 5 21 رقم 6 23 رقم 7 22 رقم 6 با 23 رقم 6 o şavata akay mergan من اسم بارو دارم Yak baftol. Akay trinka baftol.
تکرم اکای مرجان پافتور شوی فاکتور اکای شراب فاکتور اکای شراب اکای شرف چور اکای شراب هفت اکای شرف رقم خود هفت شیر نه اکای شرف وای وارش لگ نیست شیر نه و دیوار خود هفت نیست اگه اون رفت هفت رقم خود شیر نه چور های ترین کتیجه چورا گرفتگان اکای شرف یا رقم هفت خود دو اکای دو بای دوست چور اخته از او چور سرطوری اکای میگم خان شش اخته تو از او توری اکای شراب رقم هفت اخته نو بولیم اکای کرون رقم یک اخته چند 900 دوری اکای کرون رقم یک 21 رقم دو 10 رقم سه 22 رقم چهار 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 رقم 3 و 4 واره برادرم سه و چون هر شکل تو باید می نویسیم برادر سلام علیکم بازی چند سمی رقم همزه سفر و شیر نخش اومدی یک هر رقم 300 روبله بگیریش 1800 هفت پاست رقم 2 5 6 دا بوی مرگان متروری وارا بوی مرگان 6 5 دا متروی بوی مرگان 5 6 وارا اکای تو بودو شده دو رو اگر هفت خلی میگم حاضرش رقم هفت خلی خوشمان باشه می نیسیم دوباره رقم 7 خوله برادران 100 روبلی رقم 7 خولیا رقم 7 خوله برادران رقم 7 نجوی کشتیم که زون کشت کنه از اون میشه تو قطعه بریدن اگه خوشمان باشه مرحمت ما رقم هفت خلیه برادر اکای بیروز سعید دو رقم هفت واره بمید چک اپارتا کم مکا بیروز جون چک همی پارتیم شیرنا Ozi çek ya kevleri bu iş mekini. Akay Behruz adaş mekini Akay Behruz.
Akay Behruz daha mi partiyim çeka şerina daha mekne mi partiyim çeka. Akay Behruz. Akay Behruz çeka daha mi partiyim şerina. Okay, Behruz var bankamat pul partos. Akay Behruz çeka daha mi partiyim şerina ama xtaj da dura. Şarabcun haydur. Ki bafta gepu. Azul açsa numaga hem Behruz boş o şarabcun. Şarabcun. Bak neyse baktım abi Akay Behruz. Sahi hafta ki Muje çek şumarage Akay sahi Akay Behruz'a çek şumarage şerina. Akay Behruz'a efirası Akay Behruz. Boşa boyutu. Şaraptan hizmet Akay part of mazuraşta. İyi Akay şarap parçası yazılaşta. Kay Behruz hasya fidan Kay Behruz. Akay Behruz'a efirası Akay Behruz. Şerina da efirası değil. Akay Behruz Rus'un çiğdemi deniz verdim. Ya şarap çene bu. Akay şarap da bari Çin'e gupsacak ha? Aklı buzi khne geçirden yok hareketi. Hem خویش که پنزور. هم که کم آدم روزی هم خوی کم پنزور. Bu rakam hafta bayağı kızanır. Vardaram ki rakam hafta nem ki adel neyse hu iş nakeni rakama yuken 5000 roze amad kadın dava rahatsız. Ya Akay Behruz deri barka. Ha barudaro Akay Trinka, Akay İkram, Akay Boy Mergan. Tamam mı kıyam? Her şey roze am ki hüküme kaysar kaşın. Şaşkazda. Oh. Hak. Mara bitti. Akay şarabcım ne hafta ekta şerna ham ki hu iş kınım. Saat Ama dolu. sonra. Oh, kuşum. Akay me var şarabcım ki hu iş mekin saat doğru şerna hu kınım şa. Kuyna kım ki bago akay. Akay şarab hoya ne agu akamu fahme. Akay şarap. Ne Akay şaraf kani vay kına çimek Akay şaraf uy kını ham khi. خویش که. Ham khi. مرا بتش میگم. ای خود تا رقم یا فکر اختن ساعت دوری. Rakam yafta akhta Akay şaraf jun. Rakam yak. 11. Rakam 2. 22. Rakam 3. رقم نخوزد تو ساعت. 20. Rakam 4. Hov sura khayrat. 21. Rakam 5. 20. Rakam 6. 22. Rakam 7. 10. Rakam çam düşürüyor. Don. Rakam 2 kati rakam 6 bo varay barodaro. 2000 sadi. Ana varacun şirana varacun. 2000 sadi خوشمانده vara. 2000 sadi. دو هزار نه صدی بارش شروع نه 2000 صدی
خوشمانده و رمه نیسنده آزار سادی شروع نه. سه بار کتریکا. Rika raka shaka o şavat. خوشمانده هسته خوشماندو. اکای کرو نمیدوری اکای کرو یا که همون خوشمند نداره و باره کلون میشه معلم اینجا توتال نگاه داره زندگی داره معلم برادر 2000 سری خوشمانده وارانه سه شروع نار رقمی 2 3 6 وارادر خوشمانده باشه دسته کس میکشیم کارتا را گنی میبریم بار دو کارتا را دو سه شش دو شش دو سه دو سه چهار پنج شش هفت هشت نه 10 11 12 چهار رقم پس کارتوش برادرو کسی میزنه 7500 و شش رقم 2 11 رقم 3 22 رقم 6 20 رقم 3 با 22 بابای لطفای شواتا اکای ترینکا تیجه یک دو سه اکای ترینکا تیجه حوزی 5400 5400 رو بولشته چی اکا جان 5400 رو بولشته؟ اکای کرو ندوری رقم تو اکای باید میدورم بابای خواهد بود بابا مرگان رقم 6 و 5 همه درو ریشه چک دوران بابای مرگان 70 600 400 دیگه میپاتیم بابای مرگان هداش میکنیم برون اگه اکای بیروستی هم که نروی اکی کسیش نه هرچین کن اترین کتیجه یک دستشه رقم یک وای چورا گریف توله اخی اکای اکرام در رقم نرسید 2 3 4 5 6 اکای لطفای دو سه اکتای 400 دوری اکای مرگان 5 6 اکتای 400 پارتو اکای شرف 7 4 اکتای 300 دوری اومد 1000 اومد 1000 اومد 1000 اومد باشه اکای 600 دوری اومد رقم 1 11 رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5
32. رقم 6 21. رقم 7 31. رقم 5 با 32. O şart boy mergan. رقم 7 تا 31 داده یا تکم. Haftora men evsim ako. Neyse. برادران میرسیم پفتورو پفتور پاستو پاس. رقم 4 خوله اوزیراش ده. هر یک پفتور. Akay trinka tijje. Hasti da fir akay trinka tijje. برادر 17 نفریم لایکو را خبر میگیریم شیرو اینا هفتو ترینکا تیجی رقم 4 خوله برادرو رقم 4 خوشماندی رقم 4 نیسته خوشماندی رقم 4 17 نفریم یا رقم خوله شیر بچو لایک 13 کردیم کی لایک 20 کی لایک 20 چورا گیر ساجده ساج 300 پارتو ساج 300 پارتو شیرنا میبریم خاطر ساج 300 پارتو Erlevistan zayıflatsın. hani 300 پارتو تموم Akal utubo yak dız sekhte sev çorsa duri akal mergan 5 ta sekhte bur 800 duri akal şaraf rakam haft akta no molim akal saşa rakam 4 akta 300 bio parto. E bakıda akam he dostum John Kati. Zon non falan ekmeği. Hışkı hışkı. رقم یا Saç falan ekmeği. ده ساشکا کتی خونم پاپال نزدی رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 رقم 7 11 یه چی شد؟ 2 تا 20 3 4 20 پس Burası da bakalım. رقم 2 3 و 4 ورای برادرم 2 3 و 4 ورای شروینا یک ورا کای ترینکت جه Akal utubo. رقمش 5 6 7 خوله 5 6 پفتور ورای کای مرگان بابای مرگان Haf pas. Haf kolye. چون چه خبر درجه نیست بانوی ساشکا گرفتگی میخوای میزنم انشالله پاپالا نیوخی زدی هایدی ساشکا Baba mergan var mı şu? نمیتونم بابای مرگان واره شری نه مدروی 5 6 پای پافتور نیستی Haf da hoşman نیست. خوش رقم 7 وارن 100 روبل شروی نر 13 نفریم 13 نفریم رقم 7 خوله برادرو رقم 7 خوله برادرو رقم 7
برادر رقمی 7 در خویشمن باشد میکشیم قرطره تا قرطره بردن یکم خویشمن پیدا شد مرحمت می نویسیم. ساشکا فهمیدین زدی پاپالانیم ساشکا میزنی انشالله. شد می تا خاطر بدون دکم خوشمال باشه رقم هفتم علامت می‌نویسیم. همین رقمی 4 زده شوک چی؟ پاناتون با خدا ما پس در همین ساکا شرف جون در پانای خدا باشی خداوانی گابون دکن. همین ساشکا زد اگر رقم 4 که تپ ساشکا میگیم بلوگ میکنم 4000 میگیم دکستا میزنم. ها ساشکا سخی هفتگی اکای سخی چه کپارتو شیرنا وارا نه سال پارتو اکا جون نه سال چیکا قاب چیکا قاب نسادم ودا که سخی چند ما؟ نساد اگر سخی رقم هفتم نورمونی فشمالی رقم چرا اشوان نورمونی اگر میگم 5-6 دقیقه دوار نورمونی اگر لطفو یک دست دواره در جون دینی وزور دوری. که 4 زد نگه بدون ساش نستریم نداره. رقم 1 10 رقم 2 10 رقم 3 11 رقم 4 22 رقم 5 20 رقم 6 12 رقم 7 21 ساشکا هنره هزار بلو شاته ساشکا ساشکا خیلی 500 اگه دام نزن دیگه آی وقتی دارم پیش یکم مولوش تگه ساشکا یک دست اکی لطفو هم خیلی بینی رقم بینی یک دسته اکای ترینکت جی 1000 بلای شما ساش فیلم نکه بسیار من نویسیم رقم هم نویسیم وقت دو چول حق میگن کی؟ ساش خوب اینجا نویسیم زن نشون اکی مردم 5-6 نمید رو رکن مردم اینچه شکر مرد کیم این گوش است ساشکا اون دسته اگه رو کل دیگه نه ساشکا کلانی بود بایش نویس گو برای بلوخ نویس شن ساشکا دا واتساپ یا نویس شیرنا حضور اکای دلوا میرگان اکای کشنگی ده نویس
ساشکا بین دعوتان است که پول داره است من یکم پول مول نمیره تا زیرار می نویسیم زیرار می نویسیم چور و هفت از ساشکا نیستی ای مسلم نگوشیم چوکا نیست ساشکا میبریم برادر و قارترا Kaç lira yoksa şirket neyse de o zaman. Reis. وای پولش درست من چیکو کمی کنم O kadar isim vermiş bunu. ساشکان نویز که پول درست من یک سم نمیتیم ساشکا واتساپ دانه است که یک سم نمیتیم Bozu kımına şöyle. بودی خنگ نشه بیاد دوای که داره نمی‌نویسه نیست Aka saçka bu neyse aka vakt neyse. الو والله با آها Сашка 00 ki. Hem de kartışa neyse 00 ki öz kartaş da pula mi pat. Aka ise şaft şu ayakta nolin. Aka boy. Rakam yak dise ayakta şaşta dur aka milgan pançaş ayakta çoğusad rubul dur aka. Rakam yak. Yozda. Rakam 2. Yozda. Rakam 3. Yozda. Rakam 4. 12. Rakam 5. Yozda. Rakam 6. 20. Rakam 7. 30. Rakam 7 basi. Saşa o şavata saşa. Yok sırada paftora hemen isim aku. Ana ha bu. Aha. Bu sa amir kamen है सोता है जो तमाशा कोशिश करने से रकम Paftor. Aka mergan. Kay saşa paftora yok.
Saçka Dur, rafın dur, pafto. saat, doğru. Saat, doğru. Can partı yapalım. Hoş bir partner okuduk bunu. Doğru çağ. Onu bu arada da tamam. Kaysa şahsı yapıyorlar, kaysa şah. اگر هم اقام به کیلو پیاز گیرم دارم اگر جلد کنم خیلی Akay mergan, John Paftori, akay mergan. Saç, draftak pılıt saç. Pafto, saç. Ram dediku. Akay mergan, John saat lubu buat parto yakal. Akay saç hafta çorakta, saat dori akay lutu boyak di sakta, saat dori akay mergan, John pan şaş akta, akay John buat di saat parto. Saç. Bunu diyen kaysa şiçi. Allah. Akay çiçi de istiyor. Kaç tane? Akay saç rakamı hafta, zaten pulut güzel. Saç hoz bu rakam hafta zat şerina. Akay ki bu saat parça tamam yok. Kuş gibi, don kadar yok. Rakam yak. Bistiyak. Rakam dö. Bistadö. Rakam se. Bist. Rakam çor. Si. Rakam pan. Da. Rakam şaş. Bistadö. Rakam haft. Yozda. Rakam çorba si. Saşa o şavata saşa. Şurayı mı ne? Yak dinliyorsun pulu. Meneysin, pastora meneysin. May. Bu iki bulmuyor canım. Bu sonra ne kalacak? Olur şu. Voy mergan paftori bovoy mergan. Paftori ne fazla. Dur. Kadmışa girer kamerden, pançta gidiyor şaşa. Şansım şimdi mega saç kapılış. Saçta doğru çorsa diye dori. Panca kamerden şaş olardı. Rakam şaş kolye barodaro rakam şaş. Saçka boş dege saçka bu girakı.
شش سشنبه ششنبه گیرم. Ama چهار شش هفت اکای سش اخته اکا جون 200 دوری اکای میگم 5 اخته 9 نولی اکای دوتوبه یک دوست اخته 9 نولی رقم 1 20 رقم 2 22 رقم 3 22 رقم 4 30 رقم 5 21 رقم 6 21 رقم 7 20 رقم 4 بسیح بو ای سش او شاته خدویه ورده بودی با فکر مکرم آنه اسمی بکر نره این کلپش کدام مولا دای خواه وای بفکن بوزی دوره داره ای مختان تو چهار شش هفت سرمی کنی رقم 6 ده ای 5 ده خوشمند است 5 ده خوشمند رقم 5 باشم می نیستیم سخی 5 کی سخی؟ چه که پارتان که سخی؟ اکای سشا چور شش هفت اکای سه از دوری اکای سخی ما چکش اکای تو باید دوست اکای یا درای بزن یا پروتاگی شاب بیدار ایستن سو بروی زور میشه رقم 1 22 رقم 2 22 رقم 3 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 رقم 1 با 2 20 باره برادر رقم 1 با 2 سشا گوار برا کریسکو ساشا اینا وارا درو ساشکا سه بارا ساشکا وارا درو هفت چور وارا ساشکا سه ها دو درو چون وارا سشکا چون نیسته گه وارا چور هفت نه؟ یعنی پایین هفته چون دیگه با ساشکا هفت چوره یا چوری خولیا
چور خالی. پنج شش هفت خوله رقم 5 و 6 7 برادر خالی اسمت حیدر چانس من صدی اکجون رقم 5 6 7 خالی شدن دیوار 5 6 بارا اکج دیوار 1800 می پارتیم شرینا مکاش ما هر بوده هفت اگه شد ساش وجه 5 گرفتگیان شرینا اکج دیوار گیر کو ای اکج کی اسمت نه فکرم سال بوده هرزی بود پول پارتم انا گره باید ساشون استگه هفت اوز نه بوزی گوسو داره چنده بوزی ساش رقم 7 همه درو دی یا کی تو نیست اوه اکج دیوار 1800 می پارتیم میبریم برادر قارترا یک دو سه چهار هفت یک دو سه و چهار و پنج شش و هفت شش و هفت 1800 اکج دیوار مزگه اکج لوتی بوی اکج ترینکا تجه یک دو دواره بود سه واره درواری اکج دیلوار رقمیش 5 6 اخته 00 اکج ساشکا رقمی 4 7 واره درواره گه که 1200 دوری کس همیزانه 5800 شو سلام علیک سوزین اما کس که خوش آمده اکای مراد جون واله که بارسلون شیرنال خوش آمدی رقم 1 31 رقم 2 10 رقم 3 10 رقم 4 22 رقم 5 10 رقم 6 23 رقم 7 10 رقم 1 با 31 رقم 1 اکای ترینکا تجه 4 و 6 اکای مراد 1 2 3 اکای ترینکا تجه چورا پاس بکه پنج اکای فرهود اکای فرهود اکای مراد چه میپاتی رقم 7 خولی های
گاو نیست ساش گاو نیست. خیلی خردیسم یه خونه دارم واسم بابوده. گاو نیست ساش کم میست 1200 میست شیر ندارم جا درین قاوز دامه گیریم میست. ساشکا 1200 دوری. رقمی 7 خوله برادرو رقمی 7. ماگزین داریم برام خوره درستم موضوع میکنیم خیلی اوکی. خوشماند رقمی 7 برادرو مرحمت می نویسیم رقمی 7 خولیای. رقمی 7 خولیای برادرو مرحمت می نویسیم. اکای سخی گفته بیر. اکای سخی چه کمی پارتیم اکای سخی 4 و 6 اکای مرادای 1200 دوری. اکای فرهاد چه کمی پارتیم شیرینار اکای فرهاد چه می پارتیم اکای ترینکا تجه اکای فرهاد رقمی 5 اختای 00. اکای سخی چه کم اومد اکا جون رقمی 7 اختای 00. اکای ترینکا تجه 1 اختای 3100 دوری. کسی میزنه 1800 ماشاءالله شیرینه. اومد اکای فرهاد جون اومد شیرینه. یک دوست شش هفت یک دوست شش هفت رقم 1 22. رقم 2 20. رقم 3 20. رقم 4 21. رقم 5 20. رقم 6 22. رقم 7 11. رقم 1 با 6 وره برادران صدی وره. خوشمندانی وره می نایسین شیروی نر خوشمندانی وره. دوسته وره خوشمندانی وره. اکای فرهاد شیرینه رقم 5 وره. اکای مراد 4 وره. اکای فرهاد کارتر پارتون بلوی پایدا. اکای فرهاد خوشمند رقمی 4 و 7 واره خوشمنده باشه مرحمت می نیسین.
خوشمند رقم 4 و 7 واره برادر خوشمندو نباشم میکشیم 5 کسا. خوشمندو هستن برادرو. پنج پاس. یکی فرو فیش کافه چی؟ سخیم پاس. کشف. یک دو سه چهار شش. خوشمندی رقمی 5 و 7 و قرطر بریدن شروع اینا می نایستیم اوسپید کده اگر خوشمنده باشم. میبریم برادر قرطره. یک دو چهار شش. یک سه چهار شش. دو سه چهار شش. دو سه چهار 5 6. دو رقم قرطهاش بردار. دو رقم پستا کسی میزنه 4006. رقم 1 21. رقم 2 10. رقم 3 20. رقم 4 22. رقم 6 12. رقم 4 با 22. باش شواتم میلایسیم برادرم. یک دو سه یک دیسته چلو شش. برادر رقم 5 خولیه 5 و 7 خولیه شروع نر. رقم 5 و 7 برادر خولیه. رقم 5 و 7 برادر خولیه می نایسیم خوشمنده. رقم 5 و 7 بچه هیچ کی نمونده دو بودی. رقم 5 و 7 برادر خولیه. رقم 5 و 7 برادر خولیه. چی؟ معلم چه آدم نیست. نه آدم قریب 20 چند نفر بود. نمیدونم که یک یارو چی بخالی شد. بازی زوری بد بوده که امرو.
رقم 57 خوله برادر رقم 57. رقم 57 برادر خوله رقم 57 شیروی نار 57 این بچه 10 نفر ای 10 نفر کانال لایکو رو بزنی برادر لایکو رو اکای صبیر جون جانده 300 روبل اکای صبیر جون 300 روبل 57 خولیه بگی لایکای گپ ندارم با شتا زنکای امرون بگی شو 600 نه پاتن اکای صبیر جون میبریم برادرو اومد اکای صبیر کت خرد 00 50 اختار اکای ترینکا 1 2 3 اختار 400 روبل داری اکای مراد 4 و 6 اختار 3 و 700 داری اکای صبیر جون رقم 50 اختار 00 کسی میزنه 1800 او شد رقم 1 10 رقم 2 12 رقم 3 22 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 11 رقم 3 با 22 رقم 3 اکای ترینکت تجی او شوتا شرینار می نیستیم برادر رقم رو شرینار ساش هفت تاگی رقم اومدم 4 و 6 اکای مراد اکای ترینکت تجی پافتور اکای صبیر پافتوری و پاس اکای صبیر
خیلی ساشکا رقمی 7 رقمی 5 خولیه برادرها رقمی 5 ساشکا 5 7 هم ایخته شیرینه 5 7 ایخته 600 دوری اکن را 4 و 6 ایخته 3 و 100 دوری اکای ترینکا تجیک دیسه ایخته 1300 دوری کس همیزانه برادرو 1800 اوش شوا کارتا رو در زمین ازدواج سکنیم ها بودی که ها وش میبریم برادر کارت را کسی میزنه 1800 و شو رقم 1 20 رقم 2 21 رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 رقم 6 و 22 اکا ترینکا بافتو ساش 7 رقم 5 خولیه برادرو رقم 5 اکای ترینکا یک دوسته اخته شیرینا 400 روبل داری اکای مراد 4 و 6 اخته اکا جون 4 و 300 داری اکای ساشکا 5 و 7 اخته 0 0 کسی میزنه 1800 خوش شود یک رقم 300 روبل بگیریش 1800 رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 31 رقم 5 22 رقم 6 31 رقم 7 20 رقم 4 کتی رقم 6 با 31 وره برادر
رقم 4 با 6 واره شیروی نر. خوشمندوی وارم می نیسیم. یک سه واره 2 5 7 خولیه برادرو واره 900. وارش کارت اخته کمران 2 5 7 خولیه برادرو 2 5 7 2 5 7 خولیش برادرو 2 5 7 رقم 2 5 7 خولیه 900 واره شیروی نر 2 5 7 برادران 900 واره رقم 2 5 7 خولیه رقم 2 5 7 خولیه برادران می نویسیم. اکای المرود بازی چخی اکای المرود یا رقم 300 روبله بگیریش 1800 بازی واره شیرنه 900 رقم 2 5 7 خولیه مدرور اکای المرود یکون رقم خوشمندو نیستن شیروی نر خوشمندو تا اگه خوشمند پیداش نه قرار شوریدن میگیم برادرو تمام اگر اکای مراد 1800 و شاتا رقم را می نیسیم برادرو 1 2 4 6 5 7 خولی 7 تگیر ساشکا 300 روبل پارتو ما وقتی 300 پارتنگی ما خاطر هم میکشم تو پارت آقا و رقمی 7 5 خولیه ها رقمی 5 خولیه برادر شیده که پارتو خیل پارتو رقم 5 خولیه تو ما اعلام کردن پارتو خلا
رقم 5 خوله برادرو رقم 5. اکای مرو رقم 4 5 6 اخته اکجون 5 200 دوری اکای ترینکا تجی اک 200 اخته اکجون اکای ساشکا رقم 7 اخته شیرنا پول پارتو ساشکا Сашка, чека пату, Сашка. Сашка, 300 اومدگی کتخدود 007 اختار کس میزنه 1800 و شو رقم 1 10 رقم 2 11 رقم 3 21 رقم 4 20 رقم 5 32 رقم 6 21 رقم 7 11 رقم 5 با 32 او شاتا کمرا Hakan Murat Çoruşaş Hakan Trinka Pastor Saç Haft Hürmetin Hocam bir saat sonra.
Saçka rakam 5 ayakta 00. Akay muro 4 6 ayakta 6 4 saat duri. Akay tirinka tece yak 2 ayakta akacım. Mekşin barut, mebrem barut o. Yak 2 3 4. Ha, yak 2 3 4 5 6 7. 2 3 4 5 6 7. Rakam yak 20. Rakam 2 22. Rakam 3 20. Rakam 4 20. Rakam 5 11. Rakam 6 10. Rakam 7 12. Rakam 22. Oshota. Akai trinka teci. Panca parfümü gibi. Gag 2 4 6 5 Saçka fır bite dara. Raf lakay krum çekame parti. Saçka rakamı 5 ayakta 00. Akay muro rakamı 4 6 ayakta 5 ayakta duri. Akay tininka yak 2 ayakta akacım. Akay krom. Akay krom rakamı hafta ayakta yak 2 saat duri. Kas emezana hazır 8 saat. Oşo. Selamun aleyküm Akay Şahboz Mahmud. Ve aleyküm selam. Mebrem barodoro kartara.
رقم 1 10. رقم 2 20. رقم 3 22. رقم 4 20. رقم 5 11. رقم 6 20. رقم 7 22. رقم 7 کتی رقم 3 وارن سادی برادرو. یک دو وارا 6 وارا 4 و 5 وارا خوشماند و مرحمت 4 و 5 وارا شیروینا 17 نفریم برادرو. Filinka tece malim. Kadın ne usulü salon. Ba o site kadın ne usulü. Ya grupa salon. رقم 4 و 5 برادرو مرحمت می نیسیم شروع نار. مردم da سلام گفتن خوی نه بیا اینجا گاز نروی رو. او سایت چی می نیسه؟ Sabır, çor, panç. واره که صبر نه سادی واره شرینا مدروی نه سادی واره هو 1800 پارت که صبر Aka isnu rakam isset vara davud yak de vara drore aka trinka yak disya vara drore aka murad chua shasha vara do chorna sadore aka ikram rakam de hafti davara ya 1200 dore aka sabr 1800 me parti aka sabr aka trinka dije seç de oraya. نه سادی اکای سون اکای صبر هدهاش میکنیم چه کشیری نه اکای صبر Tiboy, hello Tiboy. Ana ha.
2400 اومد اکای صبر. جوشید ما دا گیر براد گاب نیست اکای شهبوز جون اینجا تماشا کدا بشین جو خولی میشه هوید میگم شیرین میشه کسی میزنه برادر 5800 آشار اوکی برا گپ ندارم اکا صبر رقم 4 و 5 اختای نو 600 روبل داری کسی میزنه 5800 آشار رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 10 رقم 5 11 رقم 6 10 رقم 7 سه تاتوز اوشواتا اکای اکروم سه توز اکای اکروم جون 5800 با سه تاتوز اوشواتا شری نر 5 یکون دیگه در بازی میکنه بزنم پول میگیرید Kırmızı. پس Çoruş. نشاش گیرست Köy میگه krom haft. Dur. او یا همون رقم هفتت پدرکمش اکای اکروم Köy sabır çor. اکای اکروم رقم هفت اکای مراد Şaş. شش اکای صبر Çor. چور Akay trinka. Jak diste. باشی 500 رو شما گاب نیست اکای اکروم جون رحمت اکای ترینکا یک دسیم اکای اکروم رقمی هفت اخته اکا جون 7000 دوری Akay çan kolye. اکای رقم 5 اکای مراد Akay kaç kolye? اکای مراد رقم 6 اخته 4600 دوری اکای صبر رقم 4 اخته اکا جون 300 روبل دوری اکای ترینکا تجی اکای ترینکا تجی
Abişni ve şabako. Abişni sarmış ha. Вроде бы чего. Сколько? Один карта, один ракам твоя цифры. Один карта 300 рублей выигрыш 1800. Ислам бай. رقم 5 خاله برادرو صبر 5 نقشی دادا 5 آقای صبر گرفت که آقای شهبوز یکی شهبوز ای دفع میگیریم دا کن ساش که بیو برادرمون بازی کنم کیف کده آقای کرم ها شیرون که بگیم ما آقای صبر 0-0 میشه آقای صبر 4 و 5 اختر 0-0 رقم 1 10 رقم 2 12 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 رقم 3 با 22 aşağı trinkat edici Fakat ekran hafta begi. did kaynadı ama sadece devam etme yak de se haft Akay Murat Paftori o şu trinkat edici Akay Murat Paftori Akay Murat Akay Murat şaş. Akay Sabır Akay şahbuz. Panç çor bras Şahsat part Akay Şahbuz Şahsat mi part temşirine to partara şurada kaçdığını Mebrem kartara barıdarım. Okey, बस हो रहा है
Hasta dure Zübeyir Banka. Üç. Zübeyirbank ka bolu abin 86 zakripit keregi. Çanta oldu. Arkadaş Abuzun number bola bin zakripit karagi akacım. Zübeyir Banka aka. Ne doğru. Arkadaş Abuzun number bola bin aksiyondan mundagi akacım ya kuşutar bin mümkün xatu karabosi. کا کی رقم 4 و 5 خله کجا خط تو پارتوفتان تا شیرنا 4 و 5 خله برادر رقم 4 و 5 خنا شوا که چی کوک نمیخوام که مردم پارتوفتو دا که شابو برادر رقم 4 و 5 خله شیرنا رقم 4 و 5 اوه بختوار اوه بختوار بختوار چی نه اکا شابوز بگیر که اکرام دو چور شا بگیر. چی بگم؟ Ya mesela padajdi mekinim akka. Padajdi mekinim şerina. O çana bir ama bu bağla papi çomek na akka. Şerina ama bağla papi çomek na. Şahoz zuru disadru bunu. Elhamdülillah. Akka Farad ve aleyküm assalam. Akka şahbuz. Akka şahbuz çor payakta az şaysad ro buldori. Rakam yak. Bistiyak. Rakam 2. Bistiyak. Rakam 3. 20 رقم 4 21 رقم 5 20 رقم 6 23 رقم 7 10 رقم 6 و 23 hoş şava taşerinler Akay Murat
پافتورو پافتور پاستو پاست می نویسیم برادران. اکای مراد شش پافتور اکای اکرام پافتور. اکای ترینکا پافتور. اکای شابوزیو خودت مونده اکای جون پافتوری پس چی نویسون اکای جون؟ Vicdatini zulden Saşka. اکای شابوز پافتور. نوشون کش. Meprem barada katara. Akam رو 6 اخته 5800 دوری. اکای اکرام رقمی 7 اخته 6400 دوری. اکای شابود رقمی 4 و 5 اخته 9 9. اکای ترینکا رقمی 1 2 3 اخته. کس میزنه 1800 و شا. اکای سعید. چنده بزن. ساش گاب نس رحمت کون ساش. رقمی 1 10. رقمی 2 21. رقمی 3 20. رقمی 4 21. رقمی 5 20. رقمی 6 12. رقمی 7 11. رقمی 2 رقمی 4 وارای برادرم. رقمی 2 و 4 وارای شیروی نه رقمی 2 و 4 اکای اکرام هفت بارا. ترینکا یک سه بارا. مراد شش بارا. اکای شابوز وارا مدروی اکای شابوز رقمی 5 توارا مدروری 5 پافتور وارای اکا اوکی نه سادی دیگه می پارتیم اکا اکای اکرام رقمی 7 توارا درواری اکا جون 5500 دوری اکای مراد رقمی 6 وارا درواری 4900 دوری اکای شابوز رقمی 5 دوارا ده 4 دوارا ده 5 وارا میدرون نه ساد می پارتیم اکای ترینکا رقمی 2 دوارا ده بود 1 3 وارا درواری چیزکی وارد میزن اکای شابوز و دار بپرد. یک ساعت دور هم. اومد اکای شابوزومو البته شابوز براد میبریم کارتر برادرو انشاءالله در نصیبت باشه ببینی اکای شابوز جون انشاءالله میبریم. کسی میزنه 5800 و رقم 1 21
رقم 2 20. رقم 3 12. رقم 4 3 کرول. آشاوتا شرینا ترینکا. رقم 5 20. رقم 6 11. رقم 7 20. رقم 4 با 3 تا کرول. آشاوتا شرینا. Arkadaşlar inşallah biliyorum. Şöyle gül opanmış yaş hafta 21 hafta 25 Okuyacağım. Mart'ın var. Şimdi Saçka çutala tego çutala. Do kadıngu. orada rakam önerisini. Bakay krom haft. Şaş haft. Sen tayım fikrim. Şekil etme. Evet. Giriş al. Çok kadar. Şöyle yapayım. Konuşacağım. Wow ma da like باوخی کی Bakay krom haft. اول ما خدم چتا پولی میبینم و خیوزیت ما بیستی نو قاتل شورم برمونم Saç میگه 2004 صدا که شهباز چا کنم گیرم یا که کی پاس که کترین که Evet, trinke bas kirege. آکای شاهین 5 6 7 Giriftige eki şabuz kardı ya cebed. آکای کروم 7 نه سگی شیرنا رقمی یکای دیگه 3 آکا جومتیم تا آکای مراد 4 متیم تا اوکی رحمت اوکی آکا اوکی 7 آکای شهباز نه 4 و 5 5 اگرستگان 3 و 4 متیم تا آکای شهباز 7 نجمون شاهین کاین آکای کرومجو یکم شاهین ایسگه کت شاهین مسئولیت آکا جون یا رقم 1 اگریم تا Okey, şabuz okey nefsim. رقم 2 خوله برادرو رقم 2 خوله برادرو رقم 2 Okey, saçın nefsim. رقم مراد 4 2 سر متیا گفتم صبر کم جدا بشین رقم اکرام رقم 7 ریخته 5 2 ساعت دوری ای رقم 1 رقم مراد رقم 4 2 ریخته اکا جون 4 3 ساعت دوری اکا شهباز رقم 3 و 4 ریخته اکا جون 5800 گiriş bu. شش دو بیست دو شش سه ساعت دوری آکاجو آکای ترینکا پاس کدام شاهین 5 6 7 اختار شاهین ساعت می پارتی شرینا آکای شاهین موشی برو Güzel. شاهین 5 6 7 اختار 0 0 شرینا کس همیزانه 1800 او شو
kartı bırakayım. O kız aşağı. Şaşka ziyad ama sabır kışerine. رقم یک 21 رقم دو 20 رقم سه 20 رقم چهار 20 رقم پنج 20 رقم شش 22 رقم هفت 20 رقم شش با 22 اشاق تشوهیم من ایسن برادرو پفترو پستو پست Okej, mam jak powtór. Kaç abi sevço pastı. Bakayım bu. Akash Abojon do se. Da вчора да дъка сука. Акай ки Шабоз рақами 2-3 гиракаҷон ё ки неҷа 5-6 ам холиай. Катиб 3. 2 окей 2-3 аймая. شش و پنج خوله برادر و 6 و 5 Omink Saşka. Mr. Smith چانسون 300 روبل اکن یک کارتا میگریش 1800 ای
برادرها رقمی 5-6 خله شیروی نر 5-6 گاب نیست آکای شاهین. شاهین رفتک شاهین رقمی 5-6 خله برادرها 5-6 رقمی 5-6 برادرها خله رقمی 5-6 300 روبل آکا چانس ما کارتا آکای بختیو میرزارو آکا 300 روبل یا کارتا ویگریش 1800 آخو اومد رحمت گاب مثل خطا احتیاط که شاهین 5-6 خله 5 перевод кын брат хо к ним пора чунде акай шамбо 600 باز این آکا 5 تا перевод میکنه. آکا شعبازی و واتساپ دانویز 5 گیر 5 گیرم آکا کی اکمال رقم 6 خله گیرم تا آکا اکمال Uzun var işte tutmak için bir شش هزار داری اکای کی ما گفتا گیر اکا اگمال 300 می پارتن شیرینار اکا شابو دا واتساپ نویس 5000 و یکم 6000 داری اوپشیوزی سه رقم تامینوس که اگیم خلیق تکرار کنید میبریم قارت را برادرم اکا اگمال چه کا перевод میکنی
5000 پارتیمه 6000 کشا بود. اکا شابوز 5 تا رو کیمه 6 تا 5 تا اکا اگمال 300 روی میکنه اکا قارتا را کشدگیم اکا اگمال ما گاب نیست اکا اگمال میگیری یا کی نه اکا اگمال اکا اگمال هستی ده ایفیر اکا اگمال کی نوی باد کد کوی اکا مالای کی نو کد یکم خوشمن رقمی 5 بود 6 رقمی 6 ده یکم خوشمن رسه برادر رقمی 6 ده رقمی 6 ده یکم خوشمن رسه برادر رقمی 6 خوشمندا مرحمت می نویسیم شروع نه وای بسته کنی از چه گماد این مرزه کن بخدو اوکی اکرام رقم یک اختای 4900 دوری اکای مراد رقمی 4 اکای مراد توقع اکای مراد رقمی 4 توقع 4000 دوری اکای شهباز رقمی اکای شهباز خودت 100 روبلی دیگه دوری اکا جون اکای چی بودی اکمالون اکا اکمال رقمی 6 اختای 300 روبل دوری از نه هزار آخی با اکا از پلوس نکدم این رقم تا آخی شیر نه این سه رقم گرفتی باید یا پلوس میکدم که اکا او کنه اکای کی زد اکای شاهین نکدم اکا جون از پلوس نکنیم اکای مرود نپرس از این نو پلوس کدم 4 300 داشتن و شاهین پا 5 6 7 زد اکشیر نه دو هزار گذروند اکا وارده 100 مون هم خیلی اکا 100 مون این اکا جون زدی از ما تیر میدون چند کن از مینوس کدگی نیستم 6300 از یک کن ما یه مینوس بو کدگی نیستم دابا اوی دابا این بو یک کنید گاز اکا مینوس کدگی نیستم سو کن براد فهمیدی اکا ای سوش که اکا
1100 گوش کو 1100 اکایو 580 6 900 شا دو رقم تا درو واری کت و شوهین زد کو با 5 6 7 اکا 6 300 میمونه اکا بخین موز نو رقم تا مینوس کدوم اکا 400 روبل اکا 400 روبل داری ایسا کدی اکا هزار دو ساعت گذاروندی 600 مون نزدی اکا جون 600 نول شد اکا 1000 پارتی ورد درو مدی اکا 2000 پارتی 1100 مون 5800 دادی 6900 شد اکا دو رقم تا درو وردی 300 600 اکا 5 رقمی 6000 6300 میمونه اکا ها 6300 6300 900 مینus که چند میمونه 5400 5000 تا پارتی نه 400 دیگه دوری اکا توغریه اکا شعباز توغریه زنزا رقم 1 23 رقم 2 3 تا 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 رقم 2 با 3 تا 10 رقم 2 2 3 5 اکای شهبوز یادم شما کمی فهمیدم ایرون کوخی رقم شد رقم 2 2 800 تو چند رقم میگیری اکرم رفت پس کرد ما نگاه نیستم ما اوه نه گرم نیست مالدو
شما شما بگیرم Az yıldım be. Akayız. Boz. Çoğun saat. Oy pancı diye durur. Doğu da saat durur. Akay krom pastora. Yaka Yak haft. Akay krom haftan giri. Yak hafta girdi olsa çoğu ses saat durur. 6 خولیای Akay ro çoğu pastor kadar. نه پاس کن بابا Çoğu da zor benim. شخص چوره بشه Safi. 6 خولیای رقم 6 خولیای ششم پفتوش قدمش خونه اینو کی اکا اومد بک 6 گرفتم 3 موندگی 3 گریم تا اکا ay kilom çantam var. Çoğu sesi. اکرام شما دارم Çoğu sesi. اکا اکرام 4 3 داری Şaşagi. Akay krom da. نه Ki da. Umar Bey da. Şahboz çan çana girdi. اکا اومد بک 6 3 خولیای Du panca girse şahboz. Bunu bakalım. اکا شعباز روی 5 اخته اکا 3 گرفت اکا اومد بک چک تا پاتو Şaşır. Bu şaşır. Çay ama kaktıra çam bu. 5 روبتی اکا دواسا 5 جا گرفتیم تا Şaşırsın gibi koy. Du se panca panca diyor. ششم او اکا اومد گرفت 5 جا گرفتیم Akay marayı şaşam girdi tam. ششم سویبوش پفتور تا O ki ya pul topluyor hiç. Şaşırsın aklım var. Vay be gezdi. Kaldı mı? Şaşırdı. Akşam çoru, akşam seki git seki çoru seki. مراری Akşam شورک و سخی şor seki. Sev umarım. اکا مراری اکا سخشه که پاتوی Marali Umar Bey. اومد بک Akay Umar Beko akay saki çek ame parti. Hakim çek akay saki Umar. Çek akay saki Umar nole akay Umar Bek çek ame parti şerina. Çek Umar akay saki akşedim. Akay Umar Bek nol se akay Umar Bek nol akay Umar Bek rakam se akta nol akay agmal rakam şaş akta nol akay şaboz du panc akta du disa dori akay ikram yak haft akta çor sesa dori akay saki rakam çor akta nol kas nemezana azor 800 o şova. رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 12 رقم 7 10 رقم 2 و 22 او شارتا Şimdi dış şaboz. Ne neyse bara doğru rakam ora.
اوشا تا شعب اوشا تا شیرنا اکا اکرام یک پاس هفت پفتور رقم یک خولیه. چور از اور دور یکم کسش که شعبوز برا شش پفتور اکا اگمال جون چک میپرتین دیدی یک خولیه یک درگون خویشمان باشه می نویسین. اکا ما رو بای نکن پفتور اکا اومد پفتوری پس بنویس. اکا شعبوز یک اگی رو مینوس کن دستش کن اکا مربک چک میپرتین شیرنا اکا اگما ختم چک میپرتین اکا اگما نه دیشه اگما رقم یک در خویشمان باشه می نویسین. رقم یک خولیه. رقم چور پفتور که اگه اکا سخی چون پسته. نه سه پفتور اکا اگما رو شش اخته اکا 600 دوری نه 100 امان اکا مربک رقم سه اخته 300 رو دوری رقم یک چور خویده یک چور خولیه. رقم یک چور خولیه. خویشمان باشه می نویسین. مقصد پاست بود. اومد اکا اگما یک چور در خویشمانده باشه می نویسین. اکا اکرام یکم بگی میگم. رقم چور خوله برادرو رقم چور اکای سخی یک چور همون چور خطا میگیریم تا اکای سخی. اکا سخی چک میپرتیم شیرنا چک اکا سخی بیاد الان چکی اکا سخی چند کن بودم 300 اومده اکا سخی رقم چور اخته 00 اکا مربک رقم سه اخته 300 دوری اکا اگمال رقم 6 اخته 600 دوری اکا شعبوز 2 و 5 اخته 3 و 400 دوری اکا اکرام رقم 1 و 7 اخته 3700 دوری رقم یک 20. رقم دو 21. رقم سه 21. رقم چهار 11. رقم 5 12. رقم 6 20. رقم 7 20. یک دی سه واره دوسه کن مراد کنی چور رو بریم بگیم کن مراد روی کنی چور رو داشتیم رقم چند زد؟ باره؟ دی سه واره خوشمانده واره می نیسیم برادرو خوشمانده واره باشه می نیسیم 7 واره 7 واره اکر شعباز 5 تا واره مدرولی اکا اکرام 7 واره دو باشد 2 800 دوری اکا شعباز 5 باید رو نه؟ نمیگم نیست خویشمانده واره است شش اکر
شش اکه اگمال اکه اگماش رقم 6 دواره میدروری اکه سخی وارد اخیر اکه سخی چور ایجا اکه سخی میدروی اکه سخی اکه سخی میدروی شیر نار اکه سخی ایجا اکه اگمال پاس کرده تطویر نده به ما پوری اکه مورد پاتون چور و 6 واره کیه اگماله اکه اگمال 1200 دیگه شیر نار میپارتیم بچه او چه 1200 یک 5 خولیه شابود نه نیسته کن 5 او 1200 اکه جو میپارتیم چورم چور شش رقم یک 5 خولیه یک 5 خولیه هست اون خویش ما می نویسیم اکو رقم یک 5 خولیه یک واره درو واره اکرام 5 خولیه 5 چه کار چه دورم حضور یک اکه اکرام درو حضور نه سه یک هفتار چه که اکتون دورم حضور نه سه دورم که قرطه بریدان اگم خویشمان باشه رقم 5 دار او دا که که چور میکنم اکما اکما رقم سه یک که بود شعبوز رقم دوش دواره 3400 دوری اکه اگمال 1200 میکنم اکه مربک سر دواره 300 رو دور نه که سخی 5 واره اکه سخی جون ساد میپاتیم شیرینا اکه اگمال 1200 دیگه پارت شیرینا 1200 اکه اگمال اومد 9 رقم 6 رو 6 رو دورم ماما این اکه اگمال اکه سخی هم بفتیم اما چک شده قرطه را میبریم من سادم اما اکه سخی هم اومد 0 5 اکه سخی اکه اکرام رقم یک هفت واره درواری 1900 دوری اکه شعبوز رقم دو دواره ده 3400 دوری اکه اگمال 6 و 4 واره درواری 0 اکه عمربک 3 دواره بود 300 روبل دوری کسی میزنه دو تا واره بدن شوی خولی هست اکی اکه سخی والو جنه بدی واری نویسه که بدی نبره 5 واره درواری 0 کسی میزنه 5800 و شو اکی والو جنه بدی هم بنویس رقم 1 10 رقم 2 31 رقم 3 20 رقم 4 21 رقم 5 22 رقم 6 21 رقم 7 20 رقم 2 با 31 او شود که شعبوز می نویسیم رقم بعدی برا سخی پس نه که والود یعنی پس کرونه که رقمشونو می نویسیم باشه که زنده باشه گوش 4 شعبوز 7 که کرون 1 7 که کرون اکه شعبوت رقمای چمون 5 تا میدروری اکه والد چنده نگاه 300 روبل شیرینه یک کارت 300 بگیریش 1800 دار 2 5 شعبوز 2 5 هفته 600 دو
Aka Akmal Paftore pas. من نویسیم اکو 2 3 4 6 خولیای Aka Marbek rakami se tame drori 300 rubl dori Aka Marbek. ما پافتور اکا ما چند بود 6 bed rakamış çoram dro ola. Akay Şahboz çoram gibi. ها اکا ما رو 6 ای کیلو نویس کی بود سویبش بود کو Çor 6 oxuna Aka 4 شد یک از گیری rakam 6 Aka Akmal giri. Aka Akmal rakam 6 300 me partim Aka Marbek Paftore. Nol nolem çora ki girse ge. Akay Şahboz. شابو Hala Şaboz bir çor. 8 300 dori Aka Şaboz rakami 2 çor 5 ayxtar. Aka Akmal çek me partim tamam. O 2 çor 5 ayxtar Aka Şaboz. کارتر هم میبریم رقم 1 10 رقم 2 10 رقم 3 22 رقم 4 11 رقم 5 3 تا توز او شوتا رقم 6 10 رقم 7 20 Aka Akmal çeksin onu kedi. رقم 5 با 3 توز ما بود Cebuk mu koç çekin ne oldu lan kırmış Akmal. Roz ruimikine var diğer ruimikine. Rus bozuyunu. او شو یک هفته گیر اون نویسنی Başkanın bunu uydur. بشه Aka Akmal John 300 me partim şerna rakami 5 ba 3 ta tuz girif. اکا شهباز بنویس پفتوری پستی 900 گذشت میگم Akay Şahboz Paftore. Aka Akmal paftori o pas akan. اون 900 گذشت کیه؟ Aka Akmal oku. اگمال Numşaça. اکا عمر علی بود Valla da öyle diyor kuli ne? Aka Marbek. Paftori o pas akan. Aka Marbek ne is Aka John? Aka ekonomiye kafte ha. اکا والو سه تو اکا والودیا اکا جون نمی سر ندرورا میگیری Du çorpayla Şaboz. Aka Şaboz du rakam tayso kadem ve rakamut bayat basit tuz padarka şerna nihini mazor dori. Marbek'in X noktada geldi. Niye size bu diyeceğim? İkisi yok. اکا اکای والودیا میگیری اکا Aka Akmal olmadakta Aka boş şaşa giriften ta 300 rubl diga dori Aka. هو پارتو اکای والودیا پولتا پارتو نه رقم سخته اکا جون پولتا پارتو Aka Akmal John şerinar sadat oma. Bu kon 300 khazobdi kom giriften ta paftor 600 minus 300 diga dori şaş ayxta Aka Akmal. Efirta peşk ba Aka John. Paftor ho Aka paftor ki 300 diga dori Aka u kon na pafta gibdi. 300 diga dori şaş ayxta.
رقم اکای مربی که والودیا گیرسته گم که والودیا اکای والودیا تسترک چه کمی پارتیم والودیا چه کشکی Naka agma se aka valodya girif akacım. Bakın. Şergin var bakın. Bozur işte. Kartara mı bireyim? اکای والودیا شیر نار حوزی میگه هداش که شیر نار بوزی خنگ نشوا Şeylong toya. اکای اکرم رقم یک هفت اخته 700 روبل دوری اکا اکای شعبوز رقم 2 4 5 اخته یا رقم تامینوس کردیم نهنیم هزار دوری اکای اکمال رقم 6 اخته 300 روبل دوری اکای والودیا 3 اخته چک میپارتیم اکا ادا میکنیم Ben şazo pardon. Irak نه سا بابا خوجا اکای والودیا نه صد آمد اکا جون 600 دوری اکای شعبوز جون اوز شیرینار میپارتم شیرینار برادرو کسی میزنه 1800 اوشا رقم یک 21 رقم 2 23 رقم 3 11 رقم 4 30 رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 رقم 4 باسی رقم 4 کیا ہے؟ رقم 4 شاکای شهباز باسی او شاتا شرینا من اسم برادر پافتورو پاستو پار اکا اکرام رقم 1 و 7 پافتور اکا جون 100 روبل دوری اکای والدیا نقصان پارتوفتم اکای والدیا نقصان پارتوفتی بوزی را گذاروندم اکا جون 600 موندگی پافتوری و پاست یکم اوه تمام اکا جون اکای والدیا رقم سه پافتور اکا جون 300 روبل دیگه دوری اکای اکمال پافتوری اکای اکمال اکای اکمال پافتور رقم 6 00 اکای شهباز پافتوری اکای شهباز اکای شهباز پافتوری اکای شهباز رقم 2 4 5 اکای شهباز ضعیفی راستی اکا اکای شهباز ضعیفی راستی اکای
پافتوریا پاس اکا جون گیر 2 4 5 را گاب نیست اکا جون 2 4 5 گیرم اکا جون نیم دوش اکا نه ساعت یا کوش مگه 10 و 4 ساعت دوری اکا چند تاشا پارتم اکا Arkadaşlar bu zaman bu haş kuş şaşa parto haş onu bozkadan girer. Düşmanınız kuş şaşa parto şa. شش اکا شهباز 2400 دوری اکا جان بپارتون تا همه پافتور های برادرم میبریم برادر کارت دارم پس میدانه 1800 اوش و رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 21 رقم 5 12 رقم 6 20 رقم 7 21 رقم 4 کتی رقم 7 وارای برادرم رقم 4 کتی رقم 7 رقم 7 اکای اکرام رقم 4 اکای شهبود مدروی رگون رقموتونه برادرو یک پاس اکای اکرام 7 وارده دو 5 اکای شهبودم پاس Ne şaşan pas uçar işte kar. اکا اگمختم پاس باشه نه ده هر دوش میکشم کارت رو اکای والودیا گیا کمادته اکا وارا مدرو اکا کی والودیا وارا مدرو شیرنا شش پاس اکا اگما ایو بوزی دمه گیا کمرتی هستم اکای والودیا اکای والودیا یا کبارا مدرو اکای والودیا بردای اون که خوشمان نباشم میبریم کارتا را میکشیم چور هفت بودم چور هفت چور هفت چور هفت 2 3 4 5 6 7 10 11 12 13 14 15 5 رقم کارتوش پاس بردارو رقم 4 11 رقم 7 11 bu vara bardarım. Ne sonuçmu var işte bu 40 uzak oldu. Bardaroy da vaga hard da kaşım yakini mazol meşa vigri روینا رفتن گیچ رفتن ساعت کی Ne konuşmadım da. ساعت دور کی باردار اگم کس خوشمان است اکای والودا افیر تا پیش کشه رینا خدود افیرت خفویا Şahlıklar. Ya.
کس هست که هم یک حکم بوده 5000 بردی چرا بازی کردی؟ بوز کام بودو رفتم تو یا اونگا پیوز خرید بازی نکردی 5000 میدادم که بلش کردم هیچی ها بودو نه شعبازم نه شعباز 5 میدونم اینا رقمی 5 رکای شعباز دروا میگم هوا میگم اوکی اکرام هفت یا شده کای والودیا بیفیش قفویا هاکای والودیا رقمی یک وارم درور یکا جون بیفیر تا پیش که ما دکاش هی فیر قفویا هاکای والودیا 5 چور شعباز 7 هاکای کروم هاکای والودیا رقمی یک وارم درور یکم بیا هر سیشه بو کشم کی وای شده نمیفهم یکم بسیش قفا چور 5 7 چور 5 7 5 7 1 2 3 4 5 8 9 10 11 12 هوا میگم چاریک نمی فیرش قفا ها باشه یک شو یک بکشی تمام پروش بیا بکش برادر اکای والودی هم می درومده شیرو اینا حالش نیسته 3 سال نه اینا واتساپ پارساگ نیست اکای والودیا افیر تا پیش کشیرنات 600 روبل دیگه پارتو اکا جون 300 دوری یک وارا می دروین صدی وارا شیرنات لام کت نمسمش دخل وای بیا تلفن گیر نیسته کن اکا اگمال دیا وارا می دروری شیرنات اوکی وارده بزرگ نه یکش توش کی؟ بیا 600 پارت گفتی بزرگی اکا اگمال پول داره؟ نه اکا اگمال 100 می پارتیم وارا دروی اکا وای فیری هی ما سوزا گفتم 2 minut پیش گادم کنم وای اکا که یا من 2 minut پیش اکی وی فیرشون وای اکا اگمال دیا واره می دوری اکا اگمال نبوشه بیام هستش کشیم بوزی 300 دوم تی ممکن که ششتون پارتم شد گیر انا چک اوکی شغل اگمال چنده؟ چند سال نقصان رقم بیا گرفتم 2 5 4 یا تمام اکا بالودی اکا چه میکنی فرش کن کی باید بده یه فرش نه صد آمد اکا اگمال جون اومد بیا کش اگمال و بالودی هی او کن 300 پارت بخو سر ارتناب کسه دو چور 5 7 اکا اگمال 7 داره ده 100 روبل اکا اکرام 7 داره ده 100 روبل دوری اکا اگمال 2 داره ده 9 اکا شعبوز 5 چور داره ده همه فرش یک بده نیم از اون دوری بفید چی؟ یکیش سودا میگه وای 2 minut پیش خون تو در مود میگو پشته بیم شد اینجا نگاه داری میگم وای کی میکایی سودم کنم وای
دو چهار پنج هفت دو چهار پنج هفت پنج هفت یک دو سه چهار پنج شش نه سه رقم قرطاش پاس برادرو کسی میزنه برادرو 3000 ویگریشه 300 ایوای مینوس شدگی بود رقم دو 21 رقم 4 10 رقم 5 10 رقم 7 10 رقم 2 با 21 رقم 2 اکای اگمال او شاتا شیرینار 3000 می نایسیم برادرو رقمو را می نایسیم 2 5 اکای شعبوز پول داره پرتو نه کلاوی پارتو 6000 اوکی پس صدر بود حق معلم گام نه ساکای اکرام جون رحمت تکم شعبوز 2 5 بافتار 2 5 2 5 ممکن است دیگه برادرم می نایسیم رقم را شروع نار سر گیر برات شعبوز در گیر سه 2 3 می نایسیم خوشمانده و 1 7 6 4 خولیا 1 7 6 4 خولیا اکای شهباز رفت تک تا چکد اکای شهباز او اومد میگه گاب نه ساکم رقم 1 6 7 4 خولیا رستم و شروع رستم شیرنا رحمت کلون اکای سخی 6 4 گیر معلم چک اقا گاب نه ساکای سخی شیرینار 6 4 اکای سخی رقم 1 و 7 خوله برادرو رقم 1 و 7 1 7 اما اکای والودی دا یک گیر و یک نیسته گیر باید خفه تماشا کنیم بیا اکای والودی داره تو 300 دورو کنیم رقم 7 خولیا رقم 1 اکای والودی اختا شیرینار سایروی بوزینگاردم موفقیت گوش با قیمور یک گپت ندارم اکای رستم اکای اگمال بوز نمیکنی اکای اگمال اکای ما باید زد برایت دیگه اکای اگمال افیر داستی اکای اگمال می نویسیم بچه رقم 7 یک رقم موندگه میگیریم بوزه سر میکنیم لایک هم 21 تکان اکای ساشکا هستی فیرده اکای ساشکا والو جان گذاشته که والو میگه گذاشته اکای والو چه گذاشتیم
اوی یک ساعت شوکت شما یکای شوکت خلی کو هفتگی هفته مخیم شوکت ده Kinega. یکای شوکت جون چه کنم پارتی یکای ولودیا دمی افید نزدیک شده آمده باشه یکت رقم یک اختای 00 یکای سخی 64 اختای یکای جون 00 آن اکای شعبو 325 اختای 600 دوری اکای هفته گرفتگی شوکت اکای شوکت جون چه گفت تو Aka şavkat 300 me partim şerina. تو چک اکای شوکت اومدن جوریمونش میکنیم اکای ولودیا گوش کده سی سلام علیکم Siyah. Siyah şumadik siyah. Ve aleyküm barsalım. Mebrem var o daro kartara. هیچی اکای جوید اینجا دوار شد دوار گرفتن باید دوار این رقمه تقسیم کردیم یا دو رقمش مجبور دادیم این عوض میشه باید این رقم خولی Sayıda mahmurud. Ki sayıda 300 رو bulamadım. این آقای Aka şavkata. 300 آقای انا اکسی نیست تو 3-5 چابو Tina ina buzingaro omesan jovidi siyah layka siyah nare. Varadara elam kadi. Varadara kas vezana 1800 o şu rakami yak. Si. Rakami 2. 20. Rakami 3. 11. Rakami 4. 10. رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 باسی او شوات من ایسیم پافتوره دسته شنمی براتون دو سه پافتور نخنک که ولودیا باشی پافتور اکه ولودیا چند پافتور دو سه پافتور اکه شهباز که ولودیا پافتور اکه شاقه ششاف ولودیا اکه 6 و 7 4 و 5 برادرها خولی اکه شفقات اکه شفقات شرینر 600 دیگه میپرتیم برادرها 4 و 5 خولی 4 گیر بود اکه شهباز 300 دیگه میپرتیم اکه شهباز 300 دیگه میپرتیم شیرین بانومی بیلکه گرد نیست انا چند ماه 6 هفته 5 اکه جوید صبر 6 اکه صبر 6 پره اکه صبر 5 اکه صبر اکه اشتر ما در کش 5 گیریستان اکی ولودیا نه پیش اومدی اکه ولودیا کن یا همین دازور میدم نشید میرم خونه بتان اکه شفقت و 600 اومد نولیم این رقمی 4 برکده پدرکه کده گیو کی چک میپاته خیلی هم دوباره تشمیل کنم بابوشکا سلام برادرو بابوشکا خنجون چی
Aka bu boşka şerine Tu da yak aka, tu da yak. Aka valodiye yak. Kaç kartı? Ma da çanda. Bu hiç başka kamin tapır katku. Tamam güzel işte yapıyorum. Sado. Sos şu da ko. Ne var ka kantar efir kama ka abnavit ka şernar ne sardodak. Sardodak baço. Şaboz o. Gab ne sabratano ina ab ya abnavit kadak va efir akina sosçu. O sosçu man namit. Aka sabır mı? Ki? Aka sabır çek şunu da gel. Sabır ne? Akay sabır da efirasi şerina akay sabır. Çek raft. O çek olmadı akay şabo şerina çek kudum atkta. Akay sabır. Kartı Halik da zamin o Halik adına getireyim. Akay sabır kıdı çek röymekini tamam. Çıkılışı tamam sos. Çıkar. Akajon efir abnavi tarakay valodya şerina efir ças pidak şerenar vay efir abnavi kad yagon 5-10 minut am khali shida akajono vay bisor bada efir miso efir sarmeti am khali ya bind abnavi me kad 2 saat 3 saat pas akajono ina sos chichero ina o akajon akay sabr hasi da efir akay sabr Akay sabır. Bu başka söz ayıkı var o da. O söz çırak acun söz çırak. O efir abna ka söz içerine. Efir. Akay sabır da efirasi akay sabır. Rakam çanda gittige panca. Panca na gira kine savudum. Panca ne var? Akay sabır na boşi panca da akay valodya metin valodya. Duse panc var ku duse çor. Akay şavozyon khud duse çor bişerina. Çora fırıcına. Ha giristagim. Agani çor akay valodya. Çora akay valodya akhir çora çor. Akay şavoz çora girmiyor panvaya da ülkeme. Akay şavoz şerina va çevça. Rakami çora me giri kati urdu sevdiyor ki panca. Meşala ço. Agani panca khud dametem çora akay valodya da. Du se panca akay şavoza yak çor akay valodya. Valodiye küçük. Akay şabo 2-3-5 axten no akay valodiye küçük axte ki disa dori akay şab kaç şaf axten no. Rakami yak. Bisti yak. Rakami du. Bist. Rakami se. 12. Rakami 4. Bist. Rakami 5. Bisti yak. Rakami 6. Bisti yak. Rakami 7. Bisti yak. Rakami yak. Rakami yak. 5-6 7 varay barodaro. Rakami yak 5-6 7. Akay şabozjon 2-3-4 xidit pastay metrori vara. Akay şabozjon salman. Akay şahboz şerinar 2 pas. Çor varay akay şahboz. Panj ve çora kiya. Panç var da ya. Okay var. Yani bakıyorum çor kazanmak kaçın. Kaç ne çor. Panç var da. Ya ima. Tamam akacım.
یک چهار یک پنج شش و هفت. دو سه çok oluyor. Sezonit savunma atmış. زنده باشی میشه خولیگان بوی میشه خولیگان سلامت باشی معلم یه زنده باشی ساشکا یا شروع یا Klientin var. Hoca da şirket yapıyor. آقای خیلی کهی میکنه شروع کنیم سه رقم قرطوش پس برادرو رقم یک 11 رقم 5 10 رقم 6 11 رقم 7 10 رقم 1 رقم 6 واره برادرو رقم 1 رقم 6 خویشمانده واره هستش روینا باش نمیکشیم این ساشکا والی که والا بیاد نه خویشمانده واره هسته برادرو خویشماندانی واره پس دو بریم دو کازانه کشیم یک و 6 یک دو سه چهار پنج 10 11 12 13 14 15 5 رقم کارتاش پاس کسی میزنه یک نیم هزار رو شوا رقم 1 12 رقم 6 21 رقم 6 و 21 Şaş erken şapka. نکه شاقا دو شو یک نیم هزار برادرم بنویسی رقم رو شاق اکه شاقا می نویسیم برادر رقم را یک اکه والودیا اکه شابوز چه دیه هوی کش برد 3 5 2 3 5 2 3 5 رقمی چه خوبه خوش آمده باش Buna bakalım. bu pas ne istem? Olacak Bu hoş bu. 2 3 point past Yani tabii o kaç burada. ayak eder diyor O kadar orada çoruma gidiyor. memnun şu sev panç kole barodara sev panç ya neyse şerina Biraz rakam koy şu an. ben panç kazı kaşın kış mekini barodara hem panç Hocam bugün de. panç rakam ise kole şeroy nar
همین کن شروع نار میکشیم پونی خرخش میکنه که مردم هم پونی کم شد پگه با باروا خیفی را سر میتیم سه گیرس اکای سخی چه کمی پارتیم شیرنا اکای شهبوز چه دوره یکی نه خوب کرد اکای ولودی آخی اودام نیست شیری نرا که او سار باروا خیفی را سر میتیم یگون ساعت خوره موکی اختون توست چون تو سارت باش گازش که اخی اودام نیست اکای ولودی ها نمی تو بود میکنی اکای باید که ازگاه باش میمونه او را خموش اکای شابو رقم رفتن نونونه مکل آلوده یک چور پان رفته سر دوره اکای شابقه شش رفتن سر دوره اکای سخی رقم رفتن نونونه میبریم بارو دارو کار ترم رقم 1 31 رقم 2 11 رقم 3 31 رقم 4 10 رقم 5 20 رقم 6 23 رقم 7 30 رقم 1 با رقم 3 وارای برادرو رقم 3 با رقم 1 وارا یک اکای ولوده سه اکای سخی چی؟ سخی برا اکای سخی نمرات پارتو برا سلیمان میرزی کی باشه اکای سخی خوشه چی برادر اگه خوشمن نباشه هر دشت میکشیم کار طرف اکای ولودیا او شد دور گرفتگی میزنی رقم 1 و 3 اکای شابقه سر بلیایی میگم رقم دوری هفت نه درو چند یک درو اکای ولودی 300 درو اکای ولودی گام ساکای شاقا درو واردیم شیرنا ملونک هفت اکای شابقه نول نولیم یک اکای ولوده 300 دوره سه اکای سخی نول نولیم 1 3 7 1 3 7 1 3 7 5 6 7 8 9 10 11 12 چه رقم کارتوش پاس برادر کسی میزد 2400 و شو رقم 1 20 رقم 3 22 رقم 7 12 رقم 3 با 22 او شاوت اکای سخی او شاوت شیره با فکرم بوزینگران دیگه نیست 8 نفره همه تماشا بینه شیره نه همه کسات الان چی میگم اکای شفقات اکای سخی اکای ولودیا شیره نه گیش کم بوزینگر هم نیسته خیلی دالشی بو پگه دوام میتیم یکون ساعت اکثر همونیم شیره نه همه کسات در بقیمانده در پناه خدا
خداوند نگهبانتون تا پگاه. اکای ولودیا دامو 300 روبل دوری اکا. یا بزرگه توشتی گام نیست اکای نمیگیرن یا بزرگم سخان تانه میشکنن توش میتیم اکا. گام نیست اکا. گام نیست سشتا اگه برد رقمه گیری اکا میگم این آخرون کنه اکا رقمه گیری. اکای سخی چورا گیر میگه. اکای ولودیا چانده میگیری؟ نه ری اکای ولودیا یک گیرم. اکای ولودیا یک اکای سخی بران چه او خدا برین. اکای سخی هم نمرو تا پرسیدیسی همجا بوشه هم اکا دابتی. اکای سلیمون دا. اکای شابخان. یک هست یک هستی چلی یک هستی یک از چی گرفته. نه فایده اکای شاقه چلی رحمت باروده. خوشمانده باشه من می نویسم یک کن دیگه در مرحمت. دیگه کسی خیلی گفتم شهبوز هستی فیدک شهبوز. یک 2000 هستی چلی یک 11,000 چلی یک 2,000 هستی. یک با یک 2,000 هستی میگه اون کس بوزی کنی یا رقمی ده میسو این اکای ولودیا اکای سخی میزنی کتیش. چی؟ یک با یک اون کس باشن 2000 اکای شوخت میزدن. یک برادر شما باشه اگه خویشمان منو مرحمت. برادرو خیلی اکای کی ولودیا ایش کی بوزی نمیکنه شیر نه همه کسا در پناه خدا برادرو اکای ولودیا در واتساپ نویسی نه واتساپ در همینجا هست از اکریپیت اکای کرده سخی ختم نایست گود. اکای سخی ویگریش اکای سخی بودن اکای سخی نویس اکا جون همه کسا با قیموندو در پناه خدا تا پگه ها پگه افیره که سردن همه تونده سیلکه میپارتیم برادرو همه کسا با قیموندو در پناه خدا شیرین چی گپ چه واسه در واتساپ شروع می نویسیم